نسل در نسل بخشش واسطے کافی ہے. ٹھیک ہے جی. پہلا درجہ تالو نالو زبان نہ چھٹے. بی بی آکھے ہائے میرا چان علی اکبر. آکھے سجاد دعا. امام آکھے دعا درجہ بسم اللہ. دعا درجہ اے ہے پیاس دی وجہ تو اکھی چو دھواں دھار کچھ نہ نظر آوے. بی بی آکھے ہائے میرا چان علی قاسم. ہائے کر چھوڑ جے حاضر بیٹھا تھا. پہلا درجہ بسم اللہ تالو نالو زبان نہ چھٹے. دعا درجہ بھائی جان. پہلا درجہ تالو نالو زبان نہ چھٹے. دعا درجہ ذاکر صاحب دعا کرنی ہے. تھوڑا میرا تعارف نہیں تو نہ. اچھا جی کسوارا باس امام حسین دے صدقے اللہ تک ڈھیر رنگ لاوے. میرا نکا بھرا ہے چیئرمین ہے کسوارا باس. اچھا ڈو بھرا ہے مولا تک ڈھیر رنگ لاوے. توجہ باویں. پہلا حلق نالو زبان نہ چھٹے. دعا درجہ اکھی چو دھواں دار. یہ تریا سنا ہے. اگر تسی سنا ہوئے تے بے نیازی کیتی. یہ جند حصے دے لفظ ہے او جانے تے تسا جانو. آکھیا سجاد تریا درجہ. امام آکھیا تریا اے ہے پیاس دی وجہ تو منہ کھلے تے بند نہ تھی وے. بند ہوئے تے کھلے نہیں. بی بی آکھیا ہائے میرا معصوم علی اصغر. شالا تھوڑے بچے جیون بھائی. شالا تسا بس دے رہو یار. مولا تن رنگ لاوے. چاچا بسم اللہ اکری مڑ سنو. تھوڑا جب نکا بیٹا معمول جہاں بھی کر. پہلا درجہ حلق نالو زبان نہ چھٹے. دعا درجہ اکھی چو دھواں دار. تریا درجہ منہ کھلے تے بند نہ ہووے. بند ہووے تو کھلے نہیں. میری ہک دھی وے. میں کوسے دی قسم. تھوڑا سلو اس تو چاہے صابر حسین شاہ پڑھدا ہوندا ہی بھاوے بندہ ہزار مربے بھوئے دا مالک ہوئے نہ دھی والا غریب ہوندا ہی. جڑا دھی والا آیا بیٹھے ہو میری گل سنے. آکھیا سجاد چوتھا درجہ دس. امام آکھیا چوتھا تے آخری درجہ اے ہے پیاس دی وجہ تو جڑا جسم دے تے گوشت ہے نا اے آپے ہڈیاں نالو چھٹ ونجے. برا دے گل وچ بھائی پا کے آکھیا میرو دیکھ میرا ہڈیاں نالو ماس چھٹ گئے. سجا تیری قسم ہے جنہاں دا چاچا ٹرے مینوں پانی چنگا نہیں لگدا. شالا تھارے بچڑے جیون آکھیا سجاد جھکی جاؤ تے قبر بناوے. میں کو شام دی گرمی کھا گئی وی. تھارے بچڑے جیون بھائی جان بسم اللہ کرا. میں ایک لفظ ہے چاہے صابر حسین شاہ میرے بات پڑھنا ہے عبداللہ پر مالا گوائے بہر انہیں میں کو ان کو ڈھیر دفعہ کھونے. میں لفظہ کھا 2000 تقریباً نو ڈا دی گلے حکل مار کے آکھے قید خانے. بابا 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 جنہ دل لکھے وہ میں نو مرین دے. بابا انہ کول پچھڑا لکھوئی نہیں. بابا بدلے پتران تو لوین دن میں نو جو مرین دن میں کو تڑا پتران. بابا دھیے تو کوئی کہہ دیا نہیں مرے گا. میں بار بار جو قسم چاواں کیڑی چاواں. پچھلے سال مارچ دا مہینہ ہے میں شام گیا. شام اسا پہنچے کسوارا باس ایران دے عالم دی میں مجلس سنائی نہیں. مولا گواہ او غریبا والا قبرستان بار جی حسین دی قبر. چار پانچ ذاکر ہیں میرے کٹھے. مرتضیٰ ہی مولا زندگی نے ویسے آؤں نہیں جاؤں نہیں ادنان نہیں ڈھیر سارے ذاکر ہیں. میں کو پتہ نہیں ہوئے لگتا جلے میں حسین دی دے رکھ پڑا. میں کو آپ کو پتہ نہیں ہوتا میں کے پڑھتا ہوئے گا. ہر بندے دا کہیں امام معصوم نال توسل ہوں دے غریبان لا قبرستان ہے کران دے عالم دی میں کو مجلس سڑائی نے تلے اردو ہے ترجمہ ہے عالم پڑھ دا فارسی چاہی پڑھ دے پہن حسین دی دھی قید خانے حکلا مار مارا کیا. بابا بابا جنہ دے کربلا ہے چو ٹورے ہیں نا. بابا رستے دے وچنا بابا جڑا کمینہ میں کو مرین دے نا. بابا تیری قسم ہے اندے ہاتھ ہے جکلو ہے دی بندری ہے. بابا جنی وجہ تو تری دید کمی آخ دی دید مو گئی ہے. بابا میں بڑی دی گئی ہاں. بابا میں کو کیا بات ہے. شالہ تورے بچڑے جیون بھائی. شالہ توریاں دیاں دے پڑھ دے ہونے. بسم اللہ.
بسم الله بس ایو کچھ ہو لیے مجلس جڑی ہو گئی بسم اللہ جی بسم اللہ سپاہیاں بسم اللہ پہرے تو انکار کر چھوڑا اکٹھے ہو کے نا کمینے کو لینا دن بڑا دوکھا کیتا ہے تاں تاں کیسا باغی مرائن باغی ہو جائے اندن جڑے نوکے نیدا تے قرآن پڑھ دے بسم اللہ آدھے بال ونجو کیوں چھوڑیں دے اور جفٹیاں آدھے تو محلے سمنے تنو کے پتہ ساڑی کنگ گزر دیئے جڑیاں بی بیاں قائد کرائیاں نہیں نان دے وچک نکی جیں بچی ہے دیکھو نیندر نہیں آن دیا دے موڑ ونجو وعدہ کر دا آج تو بعد بچی فات نہ رو سی سپاہی بھیجا جا حسین دے قیدی پوتر نو لایا امام اے کچہری کمی نہ بیٹھے تختے آدھے قیدی نکی بچی کے لگ دیئے سیدہ دے میری چھوٹی بہن ہے آئے کر چھوڑائے کمی میں پڑھ دراندہ ہندوستان دیکھ مجتہی دن آقا مہدی لکھنوی انہوں دا حوالہ میرے کولے میرا پیو میں پڑھ داؤندہ پیر ریاض سین شاہ موچھا لائے میں پڑھ داؤندہ بسم اللہ جنہ حاچہ سابر حسین شاہ جنہ امام آقا رومن علی میری بہنے حرام یاد کہہ دی تیری بہن وستے کلی کہہ دوں کو ہائے کار چھوڑ دی اللہ تھڑا سا بھر کہہ دے ہیا آنے بھی آندہ رون دی تا اپنے بھابے کو ہے شاہلہ توڑے بچے جیون میں بسم اللہ دے ہٹ ون حاکم دے حکم ہی کون دے امام آئے پچھا قید خان پچھس پپی میری بہن کی دے بی بی دے اوکھے سمائی میں ہونے ستی یہ غریب آدھا جگہ سمن دی رود جوڑ گئی بسم اللہ کرم بلہ ون نبائی بی بی آدھی ادھرور جگہ ونی ای تاب جگہ میں اوکھے سمائی ہے شاہلہ تھوڑے بچڑ جیویں معمول جی کو ہوئے بسم اللہ بسم اللہ غیرت دا مریض کہیں دا مریض میں روڑے کے نکا چاہنے غیرت دا مریض ٹردہ اتا ہے جتا قیدن میں مٹی تا ستی پھئی موں نہیں بھلیا بیڑ دا سر جا کے جھولی پائے غیرت دا دریا نتو گیا نہیں آئی ہے گھنا منجو بیڑ دا موں دا مین ویر ویر کر کے اٹھیا دیا سجاد وال کوئی نوی شام ہے الحمدللہ سجاد تھوڑا تلے والا نینجے میں تُسے سوڑن دیو چلو بسم اللہ آدھی سجاد وال کوئی نوی بادارن غریب دے معصوم تک بار بار آدھا ہے پیو کنر انہی کر مسلمانہ ترے واسدے کلیاں قائل دا حکم دیتا ہے کیڑا بند ہے جنہی ہائے نہ نکل سی کلیاں قائل دا نام ہے میرا آدھا لے کیا دیا سجاد کلیاں قائل کنو آدھا سیدہ لے نکھڑ کے مرنائی تو یتیم ہے رول کے مرنائی کیا بات ہے بھائی کھر بسم اللہ کوشش کی تھی کہ رنہ غریب بن کے سنا کر ممکن اکھا کل دا سورے نہ دیکھیں رول کمر نئی آدھی سجاوت منت لا میں تری بہینا آج دل آمن پیور میں وعدہ کرے نیا میں والپیو کنر اوسا سیدہ لے میری نہیں منے لے میری منلا تری اپوپیاں بن چادر شام نہ منلا آدھی نہیں منے لے تمہیڑا ہاو رہی کیا بات ہے نہیں منے دے نا بسم اللہ بھیڑ حاضری جدی آدن لیون جدی آدن لیون سیدہ دے نہیں مین انہا بی بیان مل لے تن جیندہ کوئی نہیں مڑنا جنہا میرا اوڈا سے جیندہ نہیں مڑنا والے حالت کڑی ہے ہر مصور دے اگمالا نہیں ہے میاں جی ہاتھ بدی ہو دی ہے آدھی ہو دی ہے بی بیان لمبے سفر آئے کہ کمہ یتیم دی ترموں کوئی تکلیف ہے لیلہ معاف کرا ہے میں غریب دی دیئے میں نو بھرا اوڈا سائے میں وجیدہ نہیں بھرا کیا بات ہے بھائی الحمدللہ بی بیاں نو مل کے پچھا ہٹائی آدھی کھڑیے لیون کیا کہت بھائی جان جی دیا دن لیون بسم اللہ گران سیدہ دے آ میرے پچھے امام قید خان تو باہر آئین
ہائے کر چھوڑو تلاو ساکھاں میرا بابا پڑھدا ہوندا ہی اگو سپاہی ہے پچھو سجاؤ دے چاچا پچھے پچھے غریب دی وٹھڑی دی ہے تھوڑا جیاں ٹوری ہے مٹی تے بہ گئی ہے آدھی سجا دبیڑ سمجھ کے نہیں باکڑ دی نہ اکڑ سمجھ کے چاول ہے میری تلیاں زخمی ہے سجاد مینو گھوڑے نال بھجے دین میں نے پیر پھٹ گئے کیا بات ہے بھائی میں راضی ہاں حسین دی دھی ترے تے راضی ہوئے پوری ہو گئی مجلس بسم اللہ کرا چال ہے بسم اللہ اوکھے موڑ تے آندا وینا سیدا دے بہن بسم اللہ تو جان دی کھدو آکھے چال ہے کیا کہ چال ہے کیا کہ چال ہے امام دے بہن تو جان دی میں کہہ دیا آئے کر چھوڑے میں کہہ دیا میں مٹی تے بہنا دوے بھائی میرے گل چپا امام مٹی تے بہ گئے بھیڑ کو ہاؤ نہ لے آنے سپاہی پرانی جی مارا تے بوہے تلے تالا کھولا تے کہہ دی پرانے نوڑ دا ماول خان ہے یہ دیا سات کوٹھیاں ہن میرے ڈکے آدھے پہلی دوجی تریجی چوتھی پنجویں چھویں نہیں وہی ستویں کوٹھی اچ بھیڑ لا سیدا دے تو اندر کیا بات ہے بھائی میں راضی ہوں الحمدللہ حالت کیڑی بسم اللہ ایڈی محبت نال مولا حسین کا بھائی وے حالک بسم اللہ تھوڑے محبت دی احترام کر دیں دو دن پہلو تو سے حکم لیتا ہے میں مولا گوائے ٹائم کٹ کے حاضر ہو گیا حالت کیڑی ہن میرے دیکھ میں پندا تو سے پنو بڑے اوکھے حالات ان انہاں دنوں چ جویں میں گئی ہے ایڈا وڈا ڈوریاں دا جلسہ کراونا معمولی گل نہیں ایویں گل نہیں چاچا بڑے اوکھے میں گئی ہے تک حسین دی دھی دا واسطہ ہے بانی پنن تسے پنو حالت کیڑی ہے اے ان بھیڑ کو ہاو نال پہلی کوٹھی آئی ہے حسین دی دھی چپ کی تھی آئی ہے دوئی تری درجات بلند میرے بابے دے محمد علی خان پڑھدا ہوندا ہی جڑا چوتھی کوٹھی آئی ہے پھر آن گھٹن لگ گئی ہے سیدا تے گھٹے دی کیوں ہے اج ایتھے لا منا لگے سجا دی دا ناڈی گرمی ہے ایتھے تیری ناڈی نہیں کیا بات ہے بھائی میں راضی ہاں الحمدللہ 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 بنسو دیا نال پڑھا چا پرسا پڑھ دیو بڑی بسم اللہ سیدہ دا بسم اللہ بسم اللہ سیدہ دا ایتھا نہیں لانا اب یہ سجاوت بیٹا کوشش کریں پرسا پڑھ چھوڑے بسم اللہ کرا ہاتھ نہیں میں تھوڑا نہ کھرا بسم اللہ سیدہ دا بسم اللہ سیدہ دا ایتھا نہیں لانا اب یہ میں تری بہنا ایتھا تو نہ لہندا جتھا تو لہ سے میں نہ لاسا جدہ ستویں کوٹھی آئی ہے غریبا دلہیا منزل مکئی ہوئی آج اتھا نہیں لہایا اتھا میں نہ لاندی جدہ سجاد رٹھا ہے بھیڑ نہیں لاندی میرے باوی سال دا بڑھڑائی ماں مٹی دے بانا شروع کی تا ہے نکیا نکیا بھائی بھیڑ دیا گل چکڑے دے اکڑے دے مسلمہ دوئی پھاوے دی ہے آدھی ناٹھی گرمی ہے میں مروے کیا بات ہے بھائی پرسا پڑھ چھوڑے بند پڑا سونیا نال پرسا پڑھ دے کھل کے ہے بڑی مشکل نال بھیڑ لہائیس آدھی نال نہ جل دی جی میں لہائی نہ ہک میری چاہ بڑی مشکل نال بھیڑ کو چائس بھیڑ بھیرا ہو دی ڈاڑی جمعی ہے ملنگ بابا ہن پرسا پڑھے ڈاڑی جمعی ہے رنی ہے روکے آدھی ہے تھی آج احساس شتی بیدا تھی آج احساس شتی بیدا لہائیس تو کبھا آدھی آج سمجھ گئی پیو پیو
بسم اللہ امام حسین تھوڑے جا اچھا تھوڑے جا بیٹا ممول جی مدد میں محنت زیر کی تھی غازی گبائی میں تھوڑے پیار دکھاتر کیونکہ ساڑے بزرگان تھوڑے دھیر عقیدہ تھے ہون جڑے ہاتھ تے حسین دی موہر ہے نا میں دعا کردہ جڑے ہاتھ نال پرسا پڑھتے ایو ہاتھ حسین دی زری نال محسوسیا پرسا پڑھے درجات بلندن پیر حسین شاہ موچھل دے ویڈ پڑھتے ہوں دیل قید خانت حسین دی کیڑی حالت آئی میں پیا پڑھتا جی میں پکی پھردا ویچ پھردا دے ایک نوہ پڑھا تھوڑے جی مدد کر اچھا کر نوہ پڑھو نوہ پڑھو کوئی پرواہ نہیں اچھا جی میں پکھی پھردا وچ پنجرا دے ہی ٹوٹ دیتا ہر قفس دی ودی نال دیوار دا الحمدللہ الحمدللہ نہیں بہت گھٹ پڑھتا نوہا یہ مولا دا ذکر ہے سچ یہ قرآن ہے میرے سر تے زاکری صاحب نال مجلس پوری ہے یہ ہن اتو تھوڑی محبت جنہ بھین مر گئی ہے سنا آئے خرچہ کھڑا بیٹھا جنہ بھین مر گئی ہے سنا موئی ہوئی بھین کو قیدی ہتھا تے چاکے ان بی بیاں چلایا ہے چاہ کھلایا ہے بی بی ادی سجاد میں مر ونیا وقت کو قضیہ ہو گئے امام جڑا جواب دیتا ہے پرسا پڑھ دے بی بی ادی وقت کو قضیہ ہو گئے غریب دے جند رو مر تو تنگ شام حلا جند رو مر تو تنگ شام بسم اللہ بھائی کیوں شدہ مرڈ ایک کوشش کریں پرسا پڑے بیویا دیا سجاد مجال مجال اتنا میں تھرا نہ کرا بابا مجال بابا حسنے نال جوانی ہوئی بندین دے چہرے عجیب دے ہو گئے بھلا انہیں بیویا دیا سجاد ہر روز وینا ہوئے ہر روز بھیڑ کول وینا ہوئے بھیڑ وصیت کر دی ہوئی یا کوئی نہ غریبہ دے جڑے والے ونیا میری بھیڑ منتا کر کے رو کے کڑی گلا دیا مئی رہی آدھی بھیڑ مہاری کو کر منتا گئے مہاری کو آنکھ شمر کو کبا کبا Thank you.